بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ انتظامی آفیسرانی دیوان بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءِ ورنا یک بے مقصدیں جنگے ءَ ہوار کنگ بوتگاں۔ اے جنگ ءَ کس ءَ ہچ نہ رسیت۔ بلوچستان ءِ ہمک وانگجاہ ءَ راجی سوت وانگ ءُ پاکستان ءِ بیرک مک کنگ بیت۔ ہما وانگجاہانی سروک ایشی سرا عمل نہ کننت، آ چہ عہدہاں دستکش بہ باں۔ بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ نیمگ ءَ شہید فدا احمد چوک ءَ وتی لوٹانی حق ءَ نندانک برجاہ انت۔ نندانکجاہ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ اے دگرانی دزگیری ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبولاں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ کوئٹہ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار بی وائی سی ءِ اے دگہ راہشونانی دزگیری ہلاپ یک پرامنیں زہرشانی روانکے کشگ بوتگ۔ اے روانک ءَ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءِ مزنیں کچے ساڑی بوتگ۔ زہرشانی کنوکاں بلوچ یکجہتی کمیٹی ءِ درستیں دزگیریں باسکانی رہائی ءِ لوٹ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ جمعیت علماء اسلام بلوچستان ءِ صوبائی قیادت ہم شریک بوتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءُ مجموعی جاورال سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ایمنسٹی انٹرنیشنل ساؤتھ ایشیا ءَ گوشتگ، ماہ رنگ بلوچ ءِ درقانونی دزگیری ءَ 38 کلاک ءَ چہ گیش گوزگ ءَ ابید ماہ رنگ بلوچ وتی وکلا ءُ کہول ءَ گوں رسائی ءَ چہ ممکن کنگ بوگ ءَ انت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، سرجمیں بلوچستان ءَ یکشل ءَ دل ءِ تاب ءَ دزگیری ءِ ہال رسگ ءَ انت۔ ریلوے واکدار ءِ ردا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ جعفر ایکسپریس ءُ کراچی ءِ واستہ بولان میل انگت ءَ بحال نہ بوتگ۔ ریل سروس ءِ معطلی ءِ سبب ءَ مسافر ءَ جیڑہانی دیمپانی انت۔ حکام ءِ ردا ملک ءِ تہا روکیں ریل سروس سیکیورٹی کلیئرنس ءَ پد بحال کنگ بیت۔ زانگ بہ بیت کہ صوبہ ءِ ضلع کچھی ءَ 11 مارچ ءَ جعفر ایکسپریس ءِ را اروش ءَ پد ریل سروس معطل انت۔ کوئٹہ شہر ءَ شکر ءِ نیاداں ہچ وڑیں مزنیں کمی نہ بوتگ۔ مارکیٹ بنشون ءِ ردا شکر ءِ نیاداں کمی ءِ بابت ءَ سرکار ءِ جارانی باوجود شہر ءَ گران نیادی شکر بہا کنگ بیگ ءَ انت۔ ہول سیل ءَ شکر فی کلو 166 کلدار ءَ دستیاب انت، چشکہ ریٹیل ءَ فی کلو شکر 175 ءَ چہ 180 کلدار ءَ بہا بیگ ءَ انت۔ کراچی ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ، بلے گران نیادی ءِ سبب ءَ مہلوک آ وڑا زرت ءُ زیر کنگ ءَ نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت، گران نیادی ہمینچو گیش بوتگ، ما زرت ءُ زیر کنگ ءَ نہ ایں۔ دکاندارانی گوشگ انت، مہلوک مارکیٹ ءَ کاینت، بلے آ وڑا زرت ءُ زیر نہ کناں۔ میرپور کاس ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گندگ بوگ ءَ انت، بلے زرت ءُ زیر کم انت۔ مہلوک ءِ گوشگ انت، گران نیادی ءِ سبب ءَ مہلوک باز کم زرت ءُ زیر کنگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ چیزانی نیاد ہمینچو گیش انت، زورگ ءِ وس ءَ ڈن انت۔ شہداد کوٹ ءَ رمضان المبارکی ماہ ءَ یک نیمگے ءَ گران نیادی ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ، دومی نیمگ ءَ لین ءِ دراج ءُ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ سہور ءُ دبوج ءِ وہد ءَ لین ءِ دراج ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک کوراسی ءَ دبوج کنگ ءَ لاچار انت۔ گڑھی خیرو ءَ عمرانی برادری ءِ نیمگ ءَ دریائے سندھ ءِ شش کنال جوڑ کنگ ءُ ایمنی بحالی ءِ واستہ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی روانک پنچ گلی چوک ءَ داں بیگاری پل ءَ کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ کنال جوڑ کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءَ گوں ہپتگے دو روچ ءَ گند ءُ نند کنگ بحال کتگ، سئے شنبے ءُ چار شنبے ءَ گند ءُ نند بیت۔ اسلام آباد ءِ اداروکی چیف جسٹس سرفراز ڈوگر، جسٹس ارباب محمد طاہر ءُ جسٹس محمد اعظم ءِ ہوار لارجر بینچ ءَ بانی پی ٹی I ءَ گوں جیل ءَ گند ءُ نند ءِ بابت ءَ درخواست گوش داشتگ انت۔ پی ٹی I ءِ بنجاہی سیکرٹری جنرل سلمان اکرم راجہ ءَ گوشتگ، کسے سرپد بیت کہ عمران خان پہلی لوٹیت، ایشی ءِ ہچ امکان نیست۔ بانی پی ٹی I ءَ چہ کس پہلی نہ لوٹیت، گوں اپوزیشن گلاں گپ ءُ تران برجاہ انت۔ جے یو آئی ءُ سندھ ءِ گلاں ہوار گوں درستاں گپ ءُ تران برجاہ انت۔ صدر آصف علی زرداری ءَ ملکی دیمپانی ءِ جوانیں کارپد پیش داروکیں آفیسراں فوجی شان ءُ شرپ داتگ۔ مراگش صدر ءِ ماڑی ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ بندات ءَ راجی سوت ءِ دھن پیش کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ رمضان ریلیف پیکج ءِ تھرڈ پارٹی ءَ آڈٹ کنائینگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ پرائم منسٹر رمضان ریلیف پیکج 2025 ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ رمضان ریلیف پیکج 2025 ءِ بابت ءَ پیش رفت ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ فوڈ سیکیورٹی ءِ بنجاہی وزیر رانا تنویر حسین ءَ گوشتگ، رسانکدراں گوں شنگ بوتگیں افواہانی مول ءُ مراد لس مہلوک ءِ تہا بے یقینی پیدا کنگ انت ءُ شکر ءِ برآمدات ءِ بابت ءَ حال ءُ احوال راستی ءِ ہلاپ انت۔ حکومت ستکی دنت کہ شکر ءِ نیادانی تہا ہچ وڑیں غیر معمولی گیشی نہ بیت۔ ملک ءَ شکر ءِ بازیں اسٹاک است انت ءُ دمگی لوٹاں پیلو کنگ ءِ واستہ شکر ءِ بلاہیں کچے دستیاب انت۔